ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، قانىلىمىزغا خوش كەلدىڭىزلەر. بۈگۈنكى پروگراممىمىزدا شەرقىي تۈركىستان ئۆلىمالىرى بىرلىكى رەئىسى دوكتور ئالىمجان بۇغدا بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ئۇستاز، خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. خوش بولدۇق. ئاللا رازى بولسۇن. ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. ئىسمىم ئالىمجان، دادامنىڭ ئىسمى ئاتاۋۇللا. تۈرك ۋەتەنداشلىقىنى ئالغاندىن كېيىن بۇغدا تەخەللۇسىنى، سوياد دەيدۇ تۈركىيەدە، بۇنى ئىشلەتتىم. مەن شەرقىي تۈركىستاننىڭكى قاغىلىق ناھىيەسىدە تۇغۇلغان. چوڭ ئابلىكىم مەخسۇم ھاجىمدا دەرس ئوقۇغان 86-يىلغىچە. ئۇنىڭدىن كېيىن 87-يىلىسى شىنجاڭ ئىسلام ئىنستىتۇتى دەپ ئۈرۈمچىدىكى ئىنستىتۇتتا 5 يىل ئوقۇغاندىن كېيىن، 93-يىلىسى بەزى سەۋەبلەردىن يۇرت تېشىغا، چەت ئەلگە چىقىپ، مىسىردا 4 يىل ئەرەب تىلى ئۆگەنگەن. ئۇنىڭدىن كېيىن 97-يىلى تۈركىيەگە قايتىپ كېلىپ، ھازىرغىچە تۈركىيەدە تۇرۇۋاتىمەن. تۈركىيەدە ئىسلام فىقھى، يەنى ئىسلام قانۇنشۇناسلىقى ساھەسىدە دوكتورلۇقنى ئالدىم. ھازىر ئىستانبۇل مەدەنىيەت ئۇنىۋېرسىتېتىدا ئىسلام فىقھى، يەنى ئىسلام قانۇنشۇناسلىق بۆلۈمىدە ئوقۇتقۇچىلىق قىلىۋاتىمەن. ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسلىكىنى ئېلىپ بېرىۋاتىمەن. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئالدى بىلەن مۇشۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسلىكىنىڭ خىزمىتىنى ئۆتەۋاتىسىز. خەلقىمىزگە مۇشۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى قۇرۇلۇش سەۋەبىنى، قىلىۋاتقان خىزمەتلىرى ھەققىدە بىر ئاز چۈشەنچە بېرەمسىز؟ بولىدۇ. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى دېگەندىن كېيىن، زاتەن ئۆلىما دېگەن بۇ سۆز شەرقىي تۈركىستان خەلقىدە ھەممىسى، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان. شۇ ئۆلىما، دىنىي ئالىم دېگەن مەنادا. مۇشۇ ئۆلىمالارنى بىر يەرگە، يەنى شەرقىي تۈركىستانلىق ئۆلىمالارنىڭكى بىر يەرگە كېلىپ، مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىگە دىنىي جەھەتتە خىزمەت قىلىش غايە مەقسىتىدە 2016-يىلىسى مەرھۇم ئابلىكىمخان مەخسۇم باشچىلىقىدا 29 دانە ئۇستازنىڭكى، ئۆلىمانىڭكى بىر يەرگە كېلىشى بىلەن قۇرۇلغان تەشكىلات، بىرلىك. قۇرۇلۇش مەقسەت غايىسى ئاساسەن، ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمان. ئەمدى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ مۇسۇلمان ۋە ئۆزىمىزنىڭكى توپراقنى قوغداش، يەنى قوغداش دېگەنلىك ھەم ئۇنىڭكى ئىززەت ئابرۇيىنى، مۇستەقىللىقىنى، ھەممە جەھەتتىنى قوغداش ۋە ئۇنىڭ ئۈستىدە ياشاۋاتقان خەلقىمىزنىڭكى دىنىي ئېتىقاد، ئۆرپ-ئادەت، ئەخلاق، مەدەنىيەت، يەنى شەرقىي تۈركىستانغا ئائىت نېمە بولسا، بۇنىڭكى شۇ ئەسلىگە ئۇيغۇن ھالەتتە قوغداپ قېلىش. ئەمدى بۇنىڭدا ئاساسەن ئەمدى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇھاجىرەتتە، ۋەتەندە بىزنىڭكى، ئۆزىمىزنىڭكى ۋەتەن دەۋلىتىمىز، مۇستەقىل دەۋلىتىمىز بولمىغانلىقى، ۋەتىنىمىز خىتاي ئىشغالىدا بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردە شەرقىي تۈركىستان ئۆلىمالىرىنىڭكى ئۆزىنىڭ ھەقىقىي ئۆلىمالىقىنى جارى قىلدۇرىدىغان بىر شارائىت يوق. ئاساسەن شۇ خىتاينىڭكى قۇرغان ئىسلام جەمئىيەتلىرى، دىنىي ئىشلار كومىتېتى، سىياسىي كېڭەش دېگەن مىشەدىن باشقۇرۇپ، ئاساسەن خىتاي ئۆزىنىڭكى سىياسىي غەرىزى ئاساسىدا خىزمەت قىلدۇرۇش مەقسىتىدە شۇ شەرقىي تۈركىستاندىكى ئالىم، ئۆلىما، ئەھلى ئىلىملارنى شۇ شەكىلدە خىزمەت قىلدى. ئەمدى ما چەت ئەلگە بىز يېنىپ چىققاندىن كېيىن، مۇھاجىر بولغاندىن كېيىن، مۇشۇ چەت ئەلدە چىققان ئۆلىما، ئالىم، ئۆلىما دېگەن مۇشۇ كىشىلەر ھەقىقىي مەنادا بىر ئۆلىماغا قىلىشقا تېگىشلىك، ئۈستىگە پەرز بولغان، بىر ئۆلىمانىڭ ئۈستىگە پەرز، ۋاجىپ بولغان، زۆرۈر بولغان خىزمەتلەرنى قىلىش ھەقىقىي مەنادا ھېچقانداق بىر باشقا سىياسىي ۋە باشقا بىر ھۆكۈمران سىنىپنىڭكى يول كۆرسىتىشى بىلەن ئەمەس، شۇ قۇرئان ۋە ھەدىسنىڭكى، جانابى ئاللاھنىڭكى ئارزۇ قىلغان، تەلەپ قىلغان ئاساستا، ھەقىقىي مۇشۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمان خەلقىگە ئۆزىنىڭ دىنىي، ئەخلاقىي، سىياسىي، ئېتىقاد، ھەر قايسى جەھەتتىن، يەنى شەرقىي تۈركىستانغا ئائىت ھەر قايسى جەھەتتىن ئىسلامنىڭكى كۆرسەتكەن يول يورۇقى بويىچە خىزمەت قىلىش مەقسىتىدە 2016-يىلى قۇرۇلدى. ئەمدى ھېلىقى بىزنىڭكى خەلقىمىز مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن نۇرغۇن مەسىلىلەردە خەلقىمىز ئاساسەن مۇشۇ ئۆلىمالارنىڭكى گېپىنى ئاڭلايدۇ، سۆزىگە كىرىدۇ. ھەر قانداق مەسىلىلەر ئۈستىدە مۇشۇ ئۆلىمالار نېمە دەيدۇ دەپ ئۆلىمالاردىن گەپ سورايدىغان، ئۆلىمالاردىن پىكىر ئالىدىغان، ئۆلىمانىڭ گېپى بويىچە ۋە نۇرغۇن ھېلىقى ھەتتا تالاش-تارتىشقا كىرىپ قالغان مەسىلىلەردىمۇ مۇشۇ ئۆلىمالارنىڭكى گېپى مۆتىبەر. ئەمدى بىزنىڭكى ھېلىقى دەۋلىتىمىز بولمىغانلىقى ئۈچۈن، ھەتتا ۋەتەندە خىتاي ھەر نەقەدەر شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان بولسىمۇ، ئەمما خەلقىمىز بۇ ئىشغالنى قوبۇل قىلماي، ۋەتەننىڭ ئىچىدىمۇ، ئاشۇ ۋەتەننىڭ ئىچىدىكى ئەھلى ئىلىم، ئۆلىما دېگەن كىشىلەرنى ئۆزىگە باشلىق، ئۆزىگە رەئىستەك كۆرۈپ، ھەر قانداق مەيلى ئائىلە ئىچىدىكى مەسىلىلەر، مەيلى ئېلىم-سېتىم، تىجارەت ئىشلىرىدىكى تالاش-تارتىش، چۆزۈلمىگەن، ھەل قىلىنمىغان نۇرغۇن ئىشقىلىپ ئۆزىنىڭكى نۇرغۇن مەسىلىلىرىنى مۇشۇ ئۆلىمالارنىڭكى ياراشتۇرۇپ قويۇشى، ئۆلىمالارنىڭ يول كۆرسىتىشى، ئۆلىمالارنىڭكى ھۆكۈمگە ئاساسەن ئېلىپ بارىدىغان مۇشۇنداق بىر ۋەزىيەت شەكىللەنگەن. ئۇنىڭ ئۈچۈن خىتاي بىزنى 70 يىل ئاسسىمىليا قىلالمىدى. يەنى ئىشغال قىلىپ، ھەر خىل ۋاسىتىلەر بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنى يوق قىلىشقا تىرىشقان بولسىمۇ، ئەمما خەلقىمىز بۇ ئىشغالنى قوبۇل قىلماي، مۇشۇ ئەھلى ئىلىم ئۆلىمالارنىڭكى پېشىدىن چىڭ تۇتۇپ ماڭغانلىقى ئۈچۈن ۋە ئەھلى ئىلىم ئۆلىمالار بۇ ئىشغالغا قارشى ئۆزىنىڭكى ھەقىقىي مۇسۇلماندارچىلىقى ۋە شەرقىي تۈركىستاننىڭكى 1000 يىللىق ئىسلام بىلەن بىرلەشكەن ئەنئەنىلىرىنى جارى قىلدۇرغان ئاساستا مەسىلىلەرگە ھۆكۈم بېرىپ، خەلقىمىزنىڭكى نۇرغۇن دىشۋار، قىيىن مەسىلىلىرىنى ھەل قىلىپ، ئۆزىنىڭ ئىچىدە ئۆزى ئىدارە قىلىنىپ ماڭغانلىقى ئۈچۈن خىتاي بىزنى ئاسسىمىليا قىلالمىغان. ئەمدى مۇشۇ ئەنئەنىنى مۇشۇ چەت ئەلدىكى، ئەمدى بىزنىڭ سەرگەردان بولۇپ، ھەر بىرىمىز ھەر قايسى دۆلەتتە، ھەر قايسى يەرلەردە ھەر خىل پىكىر، چۈشەنچە، ھەر خىل مەقسەتلەر بىلەن مۇشۇنداق ئۆزئارا ئىختىلاپ، مۇشۇنداق نەرسىلەرگە كىرىپ كەتمىسۇن. مۇشۇ ئۆلىمالىرىمىز شۇ ۋەتەندىكى ئەنئەنىنى جارى قىلدۇرۇپ، مۇشۇ چەت ئەلدىكى خەلقىمىزنىڭمۇ بىرلىكىنى، شۇلارنىڭكى ئىتتىپاقلىقىنى، مۇشۇ خەلقىمىزنىڭكى دىنىي ۋە مىللىي جەھەتتىكى كىملىكىنىڭكى ساقلىنىپ قېلىشىغا، يەنى مۇشۇ ئۆلىمالار باشچىلىق قىلمىسا بولمايتتى دېگەن مانا مۇشۇ مەقسەتتە 2016-يىلى قۇرۇلغان، 2016-يىلى قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغىچە ئاساسەن مۇشۇ مەقسەت، مۇشۇ غايىدە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى شۇ خىزمىتىنى جارى قىلدۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى ھەقىقىي جارى قىلدۇرۇپ ماڭالىدى دەپ مەن شەخسەن دېيەلمەيمەن، ئەمما مۇشۇ قۇرۇلۇش غايە مەقسىتىنى ئەمەلىيەتكە چىقىرىش ئۈچۈن قولدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىپ مېڭىۋاتىدۇ. سىز مۇشۇ ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن سىز ئۆزىڭىز ۋە ئۆلىمالار بىرلىكى مۇشۇ بىرلىككە لايىق شەكىلدە خىزمەتلەرنى ئېلىپ كېتەلەۋاتامدۇ؟ قانداق كەمچىلىكلەر، قىيىنچىلىقلار بولۇۋاتىدۇ؟ قانداق ئىشلارنى قىلىش پىلانلىرىڭىز بار؟ ئەمدى بىراز ئەۋۋەل دېگەندەك، ھەقىقىي ھېلىقى مەن ئاشۇ قۇرۇلغان چاغدىكى مېنىڭكى ئارزۇ، مەقسەتلىرىم ۋە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى قۇرۇلۇش غايە پەلسەپىسىگە ھەقىقىي ئۇيغۇن بىر شەكىلدە خىزمىتىمىزنى ئېلىپ باردۇق دەپ مەن دېيەلمەيمەن. چۈنكى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەسلىدە مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىكى ئومۇمىي ئىتتىپاقسىزلىق، بولۇپمۇ مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىگە خىزمەت قىلىۋاتقان، شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقى ئۈچۈن مۇجادىلە قىلىۋاتقان ھەر ساھەدىكى كىشىلەرنى، گۇرۇپپىلارنى، تەشكىلاتلارنى ئۆزئارا ھېلىقى جەڭگى جېدىلىنى، ئۆزئارا ئۆز پېتىشالمايدىغان ھەر تۈرلۈك نىزا، تالاش-تارتىشلارنى يوق قىلىپ، ھەممەيلەننى بىر مەقسەت، بىر غايە چۆرىسىدە بىرلەشتۈرەلىشى كېرەك ئىدى ئۆلىمالار بىرلىكى. ئەمما مائەلەسەپ، ئۆلىمالار بىرلىكى بۇ جەھەتتە ئۆزىنىڭكى ئىچىدىكى ئۆلىمالارنىڭكى بەزىسىنىڭكى ئاكتىپ، بەزىسىنىڭكى پاسسىپ بۇ مەسىلىگە قارىشى ۋە ئۇنىڭدىن باشقا خىزمەت قىلىۋاتقان، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان ۋە خەلقىمىزنىڭكى مەيلى تەلىم-تەربىيە بولسۇن، مەيلى ۋە ھەر قايسى جەھەتتە شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان خەلقىگە خىزمەت قىلىۋاتقان تەشكىلات، كىشىلەرنىڭكى ئۆلىمالار بىرلىكىگە بىراز ھېلىقى توغرا قارىيالمىغانلىقى، قارىمىغانلىقىمۇ دېمەيمەن، قارىيالمىغانلىقى ياكى ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئۆزىنى بۇ كىشىلەرگە، خەلقىمىزگە يا تەشكىلاتلارغا ياخشى چۈشەندۈرەلمىگەنلىكى ۋە يا قىلغان بەزى پائالىيەت ۋە يا ئىشلىرىنىڭ، ھەرىكەتلىرىنىڭكى باشقا تەشكىلاتلار يا بەزى تەشكىلاتلار تەرىپىدىن ئادالەتلىك بولمىدى ياكى تەرەپ بولمىدى دېگەندەك ھەر خىل چۈشەنچىلەر بىلەن قارىغانلىق قاتارلىق نۇرغۇن نەرسىلەر بۇنىڭغا سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. بىز شۇ ئاساسەن مۇشۇ خەلقىمىزنىڭكى مۇشۇ ئارزۇ قىلغان ۋە ئۆلىمالار بىرلىكىنىڭكى قۇرۇلۇش پەلسەپە غايىسىگە ئۇيغۇن مۇشۇ خىزمەت قىلىش ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىشىچە يەنە ئۆزىمىزنىڭ ئىچىدە بەزى كەمچىلىكلىرىمىزنى، نۇرغۇن خاتالىقلىرىمىزنى، نۇرغۇن سەھۋەنلىكلىرىمىزنى، نۇرغۇن تەرەپلەرنى بىز ئۆزىمىزنىڭ ئىچىدە مۇزاكىرە قىلىپ، ھەر كۈن بۇنى ئوڭشاشقا، تۈزىتىشكە تىرىشىۋاتىمىز. باشقا تەشكىلاتلاردىن، باشقا مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭ چوڭلىرىدىن، مۆتىۋەرلەردىن كەلگەن ھەر تۈرلۈك تەنقىدلەرنى، پىكىر، تەكلىپلەرنىڭ ھەممىسىنى دىققەت ئېتىبارغا ئېلىپ، بىز ئۆلىمالار بىرلىكى مۇزاكىرە قىلىپ، بۇ ھەقتە ئۆزىنىڭكى قۇرۇلۇش غايە، مەقسەت ۋە پەلسەپىسىگە ئۇيغۇن، ھەقىقىي مەنادا بىر ئۆلىمالار بىرلىكى، ئومۇمىي شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۆلىمالار بىرلىكى بولۇش ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. ئاللا رازى بولسۇن، يۇقىرىدا ناھايىتى ياخشى تېمىلار ھەققىدە توختىلىپ بەردىڭىز. ئەمدى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى نەچچە يىل قىيىنچىلىقلىرىنى، قىلماقچى بولغان غايە، مەقسەتلىرىنى چۈشەندۈرۈپ ئۆتتىڭىز. ئۇنداق بولسا، ئەمەلىي قىلىنىۋاتقان، نەتىجىسى كۆرۈلۈۋاتقان خىزمەتلەردىن بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئۆتكەن يىلقى سايلامدىن كېيىن بەزى قارارلارنى ئېلىپ، قۇرۇلۇش مەقسەت غايىسىگە، پەلسەپىسىگە ئۇيغۇن ئاساستا، مۇشۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇشۇ خەلقىمىزنىڭ ئىچىدە قايسى خىزمەتنى، قايسى بوشلۇقنى تولدۇرۇشى لازىم، قايسى خىزمەتنى قىلىشى لازىم دەپ بىز ناھايىتى جىق مۇزاكىرە ئېلىپ باردۇق. چۈنكى ھېلىقى نۇرغۇن قىلىنىدىغان ئىشلار بار. شەرقىي تۈركىستان ئەمدى بىر دەۋلىتىمىز بولمىغاندىن كېيىن، شۇ دەۋلىتىم، بىر دەۋلىتى بار مىللەتلەر قايسى خىزمەتلەرنى ئۆزىنىڭ جەمئىيىتىدە قىلسا، ئەسلىدە بىزنىڭكى ھەممە ئىشنى قىلىشىمىز لازىم. ئاشۇ تەلىم-تەربىيەدىن تارتىپ، ئاشۇ خەلقىمىزنى توغرا يولغا يېتەكلەشتىن تارتىپ، ئۇلارنىڭكى شۇ نوپۇس، ۋەتەنداشلىق، ئىقامەت ئىشلىرىدىن تارتىپ، ئۇلارنىڭ تەنتەربىيەسىدىن تارتىپ، ئۇلارنىڭ تىجارىتىدىن تارتىپ، ئىشقىلىپ، ئاشۇ بىر دەۋلەتتە بولۇشقا تېگىشلىك ئەسلى ھەممە ساھەدە قىلىش لازىم. ئەمما ھەر بىر تەشكىلات ھەممە ئىشنى يالغۇز بېشىغا قىلىپ بولالمايدۇ. ھەر تەشكىلاتنىڭكى قۇرۇلۇش مەقسەت غايىسى بار. شۇ تەشكىلات شۇ قۇرۇلۇش مەقسەت غايىسى ئاساسىدا شۇ جەمئىيەتتە بىر بوشلۇقنى تولدۇرۇشى لازىم دېگەن مۇشۇ چۈشەنچە بىلەن ئۆلىمالار بىرلىكى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسى ئېلىپ بېرىۋاتقان مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭكى ئۆلىما بولۇش سۈپىتى بىلەن قايسى بوشلۇقنى تولدۇرۇشى لازىم دېگەن مەسىلە ئۈستىدە جىق پىكىر ئېلىپ بېرىپ، بىز ئاساسلىقى ئۆلىمالار بىرلىكى باشقا تەشكىلاتلار قىلالمايدىغان، قىلىمەن دېسىمۇ قىلالمايدىغان، ئەمما بىزنىڭ قىلىشىمىز ئۈستىمىزگە ۋاجىپ بولغان، لازىم بولغان، خەلقىمىز ئۆلىمالار بىرلىكى دېسە، خەلقىمىز بۇ ئۆلىمالار بىرلىكىدىن كۈتىدىغان بەزى تۈرلۈك خىزمەتلەر بار. بىز دېدۇقكى، بىز باشقا ساھەگە بىز كىرمەيمىز، باشقا ساھەدە باشقىلار بىلەن رىقابەتلىشىپ، باشقا تەشكىلاتلار بىلەن ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دەپ بۇنداق تالاش-تارتىشقا كىرىپ يۈرمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز باشقا تەشكىلاتلار قىلمىغان ۋە ھەتتا قىلالمايدىغان، ئەمما بىزنىڭ قىلىشىمىز لازىم بولغان خىزمەتلەر ئۈستىدە خىزمىتىمىزنى داۋام قىلدۇرايلى دەپ، ئۆلىمالار بىرلىكىنىڭكى بىر قانچە تۈرلۈك خىزمەتنى ئاساس شەكلىدە ئېلىپ مېڭىش قارارى ئالدۇق ۋە شۇنىڭدىن كېيىن بۇ خىزمەت ئۈستىدە خىزمىتىمىزنى داۋام قىلدۇرۇۋاتىمىز. بۇنىڭ بىرىنچىسى، ئەمدى بىز شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەمدى ما چەت ئەلدە بىر داۋا يۈرۈتۈۋاتىمىز. ئومۇمىي شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتىكى خەلقىمىز، ۋەتەن ئىچىدە خەلقىمىزنىڭكى چېكىۋاتقان زۇلۇم، ئىرقىي قىرغىنچىلىققا بارغان بۇ ئىستىبدات خىتاينىڭ زۇلمى ئۇ يەردە داۋام قىلىۋاتىدۇ. ئەمما چەت ئەلدە شەرقىي تۈركىستان خەلقى ھۆر بىر دۇنيادا ياشىغاندىن كېيىن، ئەمدى مۇشۇ خەلقىمىزنىڭكى مۇستەقىللىقىنى، ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بەك جىق تەشكىلاتلىرىمىز بار. بولۇپمۇ 2016-يىلدىن كېيىن خىتاينىڭ خەلقىمىزگە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈشى بىلەن تەڭ، چەت ئەلدىكى مۇھاجىر خەلقىمىزنىڭ تامامى دېگۈدەك خىتايغا قارشى مۇستەقىللىق بايرىقىنى كۆتەردى دېسەك بولىدۇ. مەيلى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى رەسىمىنى كۆتەرگەن بولسۇن، مەيلى ئۇرۇق-تۇغقىنى، مەيلى ھەر قايسى بىر تەشكىلاتقا ئەزا بولسۇن، بولمىسۇن، ئاساسەن مۇشۇ خىتاي ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزگەندىن كېيىن ئومۇمىي مۇھاجىرەتتىكى خەلقىمىز شەرقىي تۈركىستاننى قۇتقۇزۇش، مۇستەقىل قىلىش ۋە خىتايدىن قۇتۇلماي تۇرۇپ، بىزگە بىر دۇنيادا راھەت ياشاشنىڭكى ھېچقانداق بىر يولىنىڭ يوقلۇقىغا يېتىپ، شۇ ھەممەيلەن ئاساسەن مۇشۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن مۇشۇ داۋا سېپىگە كىردى دېگىلى بولىدۇ. مەن شۇنداق ئويلايمەنكى، بىر شەرقىي تۈركىستان بايرىقىنى كۆتەرمەي ئۆلۈپ كېتىدىغان مۇھاجىرەتتىكى بىر ئۇيغۇرمۇ يوق. بۇ مۇھەققەق شەرقىي تۈركىستاننىڭكى بايرىقىنى قولىغا ئېلىپ، مەيلى كوچىغا چىقىپ كۆتەرسۇن، مەيلى ئۆزىنىڭكى تېلېفوندىكى رەسىم بىلەن قويغان بولسۇن، ئىشقىلىپ، مەيلى ئۆيىسىدە بولسۇن. يەنى شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ ئاساسەن ھەممىسى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىگە كىردى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ ئىچىدە تەشكىلاتلارنىڭكى سانى بەك ئاۋۇپ كەتتى، غولداپ كەتتى ۋە رىقابەت تېخىمۇ كۈچەيدى. ھەممەيلەننىڭ مەقسىتى ۋەتەننى خىتاي زۇلمىدىن قۇتۇلدۇرۇش، ئىشغالىدىن قۇتۇلدۇرۇش، خەلقىمىزنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش، ھەممەيلەننىڭ مەقسىتى بۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەممەيلەن ئۆزىنىڭكى يېتىشكەن يەر، ئوقۇغان، ئۆزىنىڭكى دەۋلەت، ھەر قايسى جەھەتتىكى ئىنسانلاردىن تەسىرلىنىپ، مۇنداق قىلساق ۋەتەننى مۇنداق قۇتقۇزۇتتۇق دەپ، ھەممەيلەن ئۆزىگە چۈشلۈك بىر قۇتقۇزۇش چارىسى ئۈستىدە بەزەنلەر تەشكىلات قۇرغان بولدى، بەزەنلەر ئۇ تەشكىلاتقا يېقىن بىر قانچە گۇرۇپپىدىن شەكىللەنگەن ھەر خىل شەكىلدە بىر بىرلىك ھاسىل قىلىدىغان ھەر خىل كىچىك تەشكىلاتلار، چوڭ تەشكىلاتلار كۆپەيدى. ئەنە مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇ رىقابەتنىڭكى، مۇسابىقىنىڭكى كۈچىيىشى بىلەن ئەگىشىپ، بەزى تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدا ئۇقۇشماسلىقلار، بەزى سۈرتۈلۈش، سۈركىلىشلەر، بەزى كۆڭۈل ئاغرىپ قالىدىغان مۇشۇنداق بەزى مەسىلىلەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئەمدى ئۆلىمالار بىرلىكى بۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەردە ئوتتۇرىدا تەرەپسىز، ئادىل بولۇپ، مۇشۇ تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق ئۇقۇشماسلىق، ئۆزئارا بىر-بىرىدىن كۆڭۈل رەنجىدە بولىدىغان مۇشۇنداق مەسىلىلەرگە ناھايىتى چىرايلىق ھېكمەت بىلەن تەشكىلاتلارنىڭ ئارىسىغا كىرىپ، ما ئىش مۇنداق قىلمايلى دەپ بەزى ئوتتۇرىلىقتا ئۇقۇشماسلىقلار بولسا، ئۇنى چىرايلىق ئوڭشاپ، ئىسلاھ قىلىپ قويۇش مۇشۇ ئۆلىمالار بىرلىكىنىڭ ئۈستىگە چۈشكەن بىر خىزمەت دېگەن مەقسەتتە، ئۆلىمالار بىرلىكى تەشكىلاتلار ئارا مۇناسىۋەت ئاساسىدا بىر بۆلۈم تەسىس قىلدى. ئاساسەن مۇشۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار، شەرقىي تۈركىستان داۋاسى ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى ئاساسىدا بىر بۆلۈم قۇرغان بولدۇق. بۇ بۆلۈم مۇشۇ قۇرۇلغاندىن تارتىپ، مۇشۇ ھازىر بىر يېرىم يىل بوپتۇ. مۇشۇ ئىستانبۇلدىكى ئاساسەن تۈركىيەدىكى تەشكىلاتلارنى ئىككى، ئۈچ قېتىم بىر يەرگە جەم قىلىپ، بىر يەرگە ئەكېلىپ، ئۇلار بىلەن باراۋەر سۆھبەت ئېلىپ بارغان بولدى. ناھايىتى ياخشى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. تېخى كۆپ كەمچىلىك بارمۇ؟ بار. ھەقىقىي مەنادا تېخى تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدىكى ئۇقۇشماسلىق، تەشكىلاتلارنىڭ ئوتتۇرىسىدىكى زىچ ئالاقە، مۇناسىۋەت، ھەمكارلىشىش، ئۆزئارا رىتىم شەكلىدە ھەرىكەت قىلىش قاتارلىق بىزنىڭكى پىلانلىغان نۇرغۇن مەقسەت غايىلىرىمىز بار. تېخى بۇ 10-15% ئادا بولدى دەپ ئويلايمەن. تېخى ھەقىقىي مەنادا تېخى بۇ بۆلۈممۇ ئۆزىنىڭ خىزمىتىنى ياخشى جارى قىلدۇرۇپ بولالمىدى. بۇنىڭغا تىرىشىۋاتىمىز. بۇ بىر. ئىككىنچىسى، ئەمدى بىز ھېلىقى ئاكتىپ مۇنداق ھېلىقى، مۇنداق، نېمە دەيمىز، نامايىش قىلىدىغان ئۇ بۇ ئىشلارغا كىرمەيمىز دېدۇق. چۈنكى باشقا تەشكىلاتلار ئۇنى قىلىۋاتقاندىن كېيىن بىزمۇ ئۇنىڭ ئۈستىگە يەنە ھېلىقى نامايىش ئورۇنلاشتۇرۇپ، ئەمدى بىزگە كېلىڭلار دەپ مۇنداق دېسەك توغرا بولمايدىكەن. بۇ نەچچە يىلنىڭ ئىزى بۇ ئىشنى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلىرىمىز بار. شۇڭا بىز ئاشۇ تەشكىلاتلار نامايىش ئورۇنلاشتۇرسا، بىز بېرىپ ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ بېرىمىز، ئەمما ئۆزىمىز باشقا تەشكىلاتلار بىلەن رىقابەتلىشىپ، نامايىش قىلىپ، بىزنىڭكىگە مۇنچىلىك ئادەم كەلدى، ئانىڭغا مۇنچىلىك كەلمىدى دەپ، ئۆزئارا نېمىنىڭ ئىچىگە كىرمەيمىز دېگەن ئاساستا، بىز، ئەمما لېكىن شەرقىي تۈركىستان داۋاسىنى مۇسۇلمان دۇنياسىغا ئاڭلىتىش، ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئۈستىدىكى باشقىلار ئاڭلاتسىمۇ ياخشى بولىدۇ، ئەمما دىنىي ساھەدىكىلەر، ئەمدى چۈنكى ئەرەبلەرنىڭكى ئاساسلىق مۇسۇلمان دۇنياسى ھەممىسى مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇلارنىڭكى خەلقىمۇ ئاساسەن دىنىي ئۆلىمالىرىغا جىق نېمە قىلىدۇ، گېپىنى ئاڭلايدۇ، ئۇلارنىڭ سۆزىنى تىڭلايدۇ، تىڭشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مەخسۇس مۇسۇلمان دۇنياسىغا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىش ئۈچۈن مەلۇم بىر بۆلۈم تەسىس قىلغان بولدى. بۇ تەسىس، بۇ قىلىنغان نېمىدە، بۆلۈمدىمۇ ناھايىتى ياخشى خىزمەتلەر ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز بىر قېتىم مۇشۇ ئىسلام دۇنياسىدىكى چوڭ ئالىم، ئۆلىما، پروفېسسور، بىر چوڭ تەشكىلاتنىڭكى، ھەتتا بەزى دىنىي ئىشلار مىنىستىرلىرىمۇ قېتىلغان مۇشۇ شەكىلدە، بىز ھەتتا بىر يىغىن ئورۇنلاشتۇردۇق. ئۇنىڭدىن كېيىن توختىماي بەزى تېلېۋىزىيە قاناللىرىغا، مۇسۇلمان دۆلەتلەردىكى، بولۇپمۇ ئەرەبچە تېلېۋىزىيە قاناللىرىغا چىقىپ، شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى ئۇ يەردە ئاڭلاتقان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن شۇ مۇسۇلمان دۇنياسىدىكى ئەرەب ئۆلىما، دىنىي ئۆلىما كىشىلەر بىلەن ئالاقىمىزنى ياخشىلاپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە خىتاينىڭكى كۆز بويىمىچىلىق مەسىلىلىرىگە ھوشيار بولۇش قاتارلىق مۇشۇ مەسىلىلەردە ناھايىتى ياخشى ئالاقە ئېلىپ بېرىۋاتىمىز. ئىككىنچى خىزمىتىمىز بۇ. ئۈچىنچى خىزمىتىمىز، بىزنىڭكى، ئەمدى خەلقىمىزنىڭكى، ھەممىمىز مۇسۇلمان، ئەلھەمدۇلىللا. ئەمما چەت ئەلگە چىققاندىن كېيىن دۇنيا بەك ھۆر، ئەركىن. ئەمدى خەلقىمىز ھېلىقى دەسلەپتە بەك ياخشى دىندار مۇنداق كۆرۈنگەن بىلەن ئاستا-ئاستا مۇشۇ جەمئىيەتكە سىڭىپ، ئۆزىنىڭكى بەزەن دىنىي ئېتىقادىنى، مۇسۇلمانلىقىنى، دىنىي كىشى كىملىكىنى، ئۆرپ-ئادەت، ئەنئەنە، مەدەنىيىتىنى، تىلىنى ئۇنتۇپ كېتىش تەھلىكىسى بولغانلىقى ئۈچۈن مەخسۇس خەلقىمىزنى ئىرشاد قىلىش ئۈچۈن مۇشۇ بىر بۆلۈم تەسىس قىلدۇق. بۇ بۆلۈممۇ ئاساسەن مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلار كۆپ ئولتۇراقلاشقان دۆلەتلەردە، رايونلاردا شۇ ئۆلىمالىرىمىز شۇ يەردە ھەر خىل توي تۈركۈم، نەزىر چىراغ، مۇشۇنداق ھېيت بايرام دېگەن ۋاقىتلاردا مەخسۇس ھېلىقى خەلقىمىزگە دىنىي ۋە مىللىي ئەنئەنىلەرنى خاتىرىلىتىش، مۇشۇنى ياشىتىش ئۈچۈن قولدىن كېلىشىچە ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭ سىرتىدا فېيسبۇك، تېلېۋىزىيە قاناللىرى، يۇتۇب قاناللىرى، مۇشۇ ئارقىلىق خەلقىمىزگە دىنىي، ئەخلاقىي، ئۆزىنىڭكى ئېسىل ئۆرپ-ئادەت، ئەنئەنىلىرىنى چۈشەندۈرۈپ، مۇشۇ شەكىلدە خىزمەت ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇ ئاساستا بۇ بۆلۈممۇ ياخشى خىزمەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بىزنىڭكى ئۈچىنچى بۆلۈم خەلق بىلەن مۇناسىۋەت ۋە ئىرشاد، دەۋەت بۆلۈمى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى تەلىم-تەربىيە بۆلۈمىمىز بار. تەلىم-تەربىيە بۆلۈمى بىز ئەمدى ھېلىقى باشتا دېگەندەك، ھېلىقى باشقا كىشى، تەشكىلاتلارنىڭ، باشقىلارنىڭ قىلغان ئىشى بىلەن بىزمۇ ئوخشاش ئىشنى قىلمايمىز دېگەن. ئۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى قۇرئان كۇرسى ئاچقان، ئاچىدىغان ياكى مەكتەپ ئاچىدىغان ۋە ياكى بىز مەخسۇس بالا تەربىيەلەيمىز، مەخسۇس ھېلىقى ئۆلىما يېتىشتۈرىمىز دەپ بىز ما شەكىلدە بىز مەكتەپ بىناسى ئاچمىدۇق. ئەمما ئەمدى خەلقىمىزنىڭكى مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن مۇشۇ ئېچىلغان مەكتەپ، ئۇيغۇرلارنىڭكى ياكى ئوقۇۋاتقان مەدرەسە بالىلارنىڭكى، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئاچقان ۋە ياكى باشقىلارنىڭكىدە، ئەمدى مۇشۇلارغا نىسبەتەن ھەم پەرزەنتلەرگە مۇنداق ئۆزىمىزنىڭكى دىنىي، مىللىي، تارىخىي ۋە جەھەتلەردە بۇلارغا توغرا چۈشەنچە بېرىش، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى ئاتا-ئانىسىغا بالىلارنى قانداق تەربىيەلەش، ئۆزىنىڭكى ھەم دىنىي، ھەم ھېلىقى بىر ۋەتەن مۇستەقىللىقى ئۈچۈن بۇنىڭدىن كېيىن چوڭ بولىدىغان پەرزەنتلەرگە مۇشۇ ئۆزىمىزنىڭ كىملىكىنى ئۇنتۇپ قالماسلىق، تىلىمىزنى ئۇنتۇپ قالماسلىق قاتارلىق مۇشۇ مەسىلىلەر ئۈستىدە خەلقىمىزگە، مۇشۇ ئاتا-ئانىلارغا ياخشى پىكىر، چۈشەنچە بېرىش، مەدرىسە، مەكتەپ ئاچقانلار، يۇرت ئاچقانلارغا، ئۇلارنىڭ بېشىدىكىلەرگە، يۈرۈتۈۋاتقانلارغا مۇشۇ خىزمەتنى، شۇلارغا نىسبەتەن تەۋھىدىي تەدرىسات، ئاساسىي دەرس بىرلىكى، مەيلى دىنىي جەھەتتىن ئۆزىمىزنىڭ 1000 يىللىق ئىسلام ئەنئەنىسى ئاساسىدا ۋەتەندە شەكىللەنگەن دىنىي چۈشەنچىنى ئاساس قىلىش، شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىمىزنىڭكى تارىخىنى خەلق، ياش پەرزەنتلىرىمىزگە خاتىرىلىتىش، ئۆزىمىزنىڭ تىلى قاتارلىق بىر قانچە تۈر مەسىلىلەردە تەك نېمە بولسۇن، ھېلىقى دەرسلىك ئاساسىدا بولسۇن، ھەر خىل مۇنداق چوڭ بولاپ، كېيىن ئاندىن بىرسى بىرسى بىلەن ھېلىقى ئاڭلىشالمايدىغان، بىرسى بىرسى بىلەن چۈشىنىشەلمەيدىغان پەرقلىق چۈشەنچە شەكلىدە ئوتتۇرىدا ئىختىلاپ تېرىيدىغان ئىشلار بولۇپ قالمىسۇن دەپ، بىز مەدرىسىنىڭكى ئۇستازلىرىنى، مەدرىسە، مەكتەپلەرنىڭكى ئوقۇتقۇچىلىرىنى، مەسئۇللىرىنى مۇشۇ ئۆلىمالار بىرلىكىگە دەۋەت قىلىش ئارقىلىق ۋە ئۇلارنىڭ مەكتەپلىرىگە بېرىش ئارقىلىق، ئۇلار بىلەن پىكىر ئالماشتۇرۇپ، مۇشۇ ئۆزىمىزنىڭكى ئوقۇ-ئوقۇتۇش ئۇيغۇر، مۇشۇ شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭ ئوقۇ-ئوقۇتۇش مەسىلىلىرىدە مۇشۇ بىر مەقسەت، بىر غايە، بىر چۈشەنچە ئاساسىدا، چۈنكى بىر دۆلەتنىڭمۇ، مەسىلەن، تەلىم-تەربىيە مىنىستىرلىكىنىڭكى، مائارىپ مىنىستىرلىكىنىڭ ئۆزىنىڭكى بىر مەقسەت غايىسى بولىدۇ، بىر دۆلەتنىڭكى. شۇلارنىڭكى ئۆزىنىڭ تارىخىنى، ئۆزىنىڭكى بىر مىللىي، ئۆزىگە خاس بولغان نەرسىلەرنى شۇ پەرزەنتلەرگە كىچىكىدىن تارتىپ سىڭدۈرۈپ، چوڭ بولغان چاغدا بىر ئۆزىنىڭ ۋەتىنىنى ياخشى كۆرىدىغان، ئۆزىنىڭ مىللىتىنى ياخشى كۆرىدىغان، ئاشۇنىڭغا خىزمەت قىلىش، مۇنداق چۈشەنچىسى يېتىشتۈرۈش ئاساسىدا دۆلەتلەر. ئانداق بولغاندىن كېيىن بىزمۇ مۇشۇ ئاساستا مۇشۇ يېڭى يېتىلىۋاتقان پەرزەنتلىرىمىزگە مۇشۇ مەكتەپلەردە، مەدرىسىلەردە، يۇرتلاردا ئۇستازلىرى ئارقىلىق شۇلارغا، ياش بالىلارغا، پەرزەنتلىرىمىزگە ھەر تۈرلۈك كونفېرانس، يىغىنلارنى ئورۇنلاشتۇرغان ئاساستا مۇشۇ بىزنىڭ ئۆلىمالار بىرلىكىنىڭكى شۇ تەلىم-تەربىيە بۆلۈمى مەخسۇس مۇشۇ ئىشلار بىلەن شۇ تەشكىلاتلار ۋە مۇشۇ مەكتەپ، مەدرىسىلەر، يۇرتلارنىڭكى مۇدىرى بىلەن ئالاقە قىلىپ، مۇشۇ خىزمەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ تۆتىنچى تۈرلۈك خىزمىتىمىز. بەشىنچى خىزمىتىمىز بىزنىڭكى بايانات بۆلۈمى. بىزنىڭكى مەيلى ۋەتەندە خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە بولۇپمۇ خىتاينىڭكى مۇسۇلمان دۇنياسىنى ئالداش مەقسىتىدە، مۇشۇ بولۇپمۇ دىنىي جەھەتتىكى خىتاينىڭكى يالغان تەشۋىقاتلىرى ۋە بەزى سۆزدە ئۆلىما ئاتالغان مۇسۇلمان دۇنياسىدىكى كىشىلەرنىڭكى نەنى خىتاي ئالداپ بىزنىڭ ۋەتەنگە ئاپىرىپ زىيارەت قىلدۇرۇپ، مۇشۇنداق خىتاينىڭكى دېپىنىغا ئۇسسۇل ئويناتقۇزىدىغان مۇشۇنداق مەسىلىلەرگە نىسبەتەن بىزنىڭكى ئۆلىمالار بىرلىكىنىڭكى بايانات گۇرۇپپى بىر مۇشۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەردە ئەرەبچە، ئىنگلىزچە تىللاردا بايانات بېرىش ۋە بەزەن تېلېۋىزورلارغا چىقىپ، تېلېۋىزورغا ۋە ياكى فېيسبۇك، يۇتۇب قاناللىرىدا مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بايانات بېرىش، توغرىسىنى يەتكۈزۈش مۇسۇلمان دۇنياسىغا. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ ئىچىدە دىنىي، مىللىي ۋە ئۆزىمىزنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە ئۆزىمىزنىڭكى قىزىل سىزىق دېگەن مەسىلىلەرگە قارىتا خاتا كەتكەن مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى شەخسلەر بولسۇن، بۇلارغا قارىتا بىر ھېلىقى ئاگاھلاندۇرۇش، خەلقىمىزنى بۇ مەسىلىگە نىسبەتەن دىققەت قىلىشقا، ئاگاھ بولۇشقا ئۈندەش، چاقىرىش مەقسىتىدە بايانات بېرىشىمىزمۇ بىزگە ئۆلىمالار بىرلىكىنىڭكى خىزمەت دائىرىسىگە كىرىدىغان ئىش بولغانلىقى جەھەتتىن، مەخسۇس بىر بۆلۈمنى مۇشۇ بايانات بۆلۈمى دەپ تەسىس قىلدۇق. بۇ بۆلۈمىمىزمۇ شۇ تەسىس قىلىنغاندىن تارتىپ، بولۇپمۇ مۇشۇ مەيلى خىتاينىڭكى يالغان مۇشۇنداق ھېلىقى دارامما ئويناپ، مۇسۇلمان دۇنياسىنى ئالداشقا تىرىشىۋاتقان مەسىلىلەرگە قارىتا ۋە ياكى مۇشۇ مۇسۇلمان دۇنياسىدىكى ئۆلىمالىرىنى ئالداپ خىتايغا ئاپىرىپ، بىزنىڭ ۋەتەننى زىيارەت قىلغۇزۇپ، ھېچقانداق ئىش يوقكەندەك خىتاينىڭكى دېپىغا ئۇسسۇل ئويناتقۇزۇش قاتارلىق مەسىلىلەرگە قارىتا بىر قانچە قېتىم مۇشۇ بايانات بەرگەن بولدۇق. ھەتتا ئەل جەزىرە قاتارلىق مۇشۇ مۇسۇلمان دۇنياسىدا داڭلىق قاناللارغا چىقىپ، بۇ يەردە خىتاينىڭكى زۇلمىنى ئاڭلاتقان، بۇلارنىڭ ھىيلە نەيرەڭلىرىنى مۇسۇلمان دۇنياسىغا پاش قىلغان باياناتلار بولغان بولدى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ ئىچىدە مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى دىنىي، مىللىي مەسىلىلەرگە قارىتا قىزىل سىزىقلىرىمىز دەپسەندە قىلىنغان ۋاقىتلاردا بىز دەرھال بۇنىڭغا قارىتا ھەم شۇ شەخسلەرنى ئاگاھلاندۇرۇش، ھەم خەلقىمىزنى بۇ شەخس ۋە يا تەشكىلاتلارغا قارىتا بۇلارنىڭ قىلغان مۇشۇ قىزىل سىزىقتىن ئۆتۈپ كەتكەن مەسىلىلەرگە قارىتا ئاگاھ بولۇش قاتارلىق مۇشۇ مەسىلىلەردە بىر قانچە قېتىم بىز بايانات ئېلان قىلغان بولدۇق. بۇ ئۆلىمالار بىرلىكىنىڭكى قىلىۋاتقان خىزمەت دائىرىسىنىڭ ئىچىدىكى ئىشلاردىن بىر تانىسى. يەنە بىرسى بىزنىڭكى پەتىۋا بۆلۈمىمىز بار. ئەمدى بىزنىڭ خەلقىمىز مۇسۇلمان بولغانلىق جەھەتتىن ئۆزىمىزنىڭكى نۇرغۇن مەسىلىلەرنىڭكى دىنغا، ئىسلام دىنىغا ئۇيغۇن بولۇپ بولمىغانلىقى، چۈنكى بىزدە ھالال ھارام قاتارلىق نۇرغۇن دىققەت قىلىشىمىز، مۇسۇلمانلارنىڭ دىققەت قىلىشى مۇھىم بولغان مەسىلىلەر بار. ئەگەر ئۇ مەسىلىلەر دىققەت قىلىنمىسا، ئۆزىنىڭكى ئىسلامىي ئېتىقادىنىمۇ ساقلاپ قېلىش قىيىن بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەردە خەلقىمىزنىڭكى سورىغان سوئاللارغا جاۋاب بېرىش. بۇ پەتىۋا مەسىلىلىرىنى ئاساسەن ھېلىقى بايانات شەكلىدە ئەمەس، پەتىۋانى ئېلان قىلغان شەكىلدە ئەمەس، چۈنكى ئەتراپىمىزدا پەتىۋا بېرىۋاتقان نۇرغۇن ئالىم ئۇستازلار بار. ئۇلار ئۆزىنىڭكى بىر كىشىلىك پىكرىنى، چۈشەنچىسىنى پەتىۋا ئاساسىدا خەلقىمىزگە يەتكۈزۈۋاتىدۇ. ئەمدى بىز ئۆلىمالار بىرلىكى بولغاندىن كېيىن، ئۇنداق ھېلىقى بىر كىشىلىك بېرىلىدىغان پەتىۋا بىلەن بىز خەلقىمىزگە پەتىۋانى ئېلان قىلىپ نېمە قىلمايلى دەپ، بىز ئاساسەن مۇشۇ خەلقىمىزنىڭ ئىچىدە ئۆزئارا مۇشۇ ئۇقۇشالمىغان، مەيلى تىجارەت مەسىلىلىرىدە، ئېلىم-سېتىم، بېرىم مەسىلىلىرىدە، مەيلى ئائىلە ئىچىدىكى مەسىلىلەردە، مەيلى باشقا ئۆزئارا ئۇقۇشالمىغان مۇشۇنداق مەسىلىلەردە خەلقىمىزنىڭ ئوتتۇرىسىنى، تەرەپلەرنىڭ ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ قويۇش يولىنى تۇتتۇق. تا قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغىچە ئىشقىلىپ، ھەر ھەپتە چارشەنبە كۈنى شۇ ئەتىگەندىن كەچكىچە ئۆزىمىزنىڭكى، خەلقىمىزنىڭكى كەلگەن شىكايەتلىرى، مۇشۇ مەسىلىنى ئايرىپ قويسا، مەسىلەن، ئىككى كىشى تىجارەت قىلىپ يا ئېلىم-بېرىم بىر ئىشلىرى بولاپ، ئىككىسى ئۇقۇشالماي، چۈشىنىشەلمەي، بۇ مەسىلە داۋا خاراكتېرىگە ئاپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى شۇ كىم ئوڭشاپ قويىدۇ دېسە، شۇ بىزنىڭ خەلقىمىزمۇ مۇشۇ ئۆلىمالار بىرلىكى بۇ مەسىلىنى ھەل قىلىپ قويىدۇ دەپ، مۇشۇ ئۆلىمالار بىرلىكىگە ئىشىنىپ، مۇشۇ ئۆلىمالار بىرلىكىگە مۇراجىئەت قىلغاندىن كېيىن، شۇ پەتىۋا بۆلۈمىمىز ئۇلارنىڭكى مۇراجىئەتىنى ئۇسۇلىغا ئۇيغۇن ئېلىپ، ھەقىقەتەن مۇشۇنداق بىر ئىددىئا بار. ئىددىئا قىلىنغاندەك قارشى تەرەپ مۇشۇنداقمۇ دەپ، ئاشۇ تەرەپتىن سوراپ، بۇنىڭ شاھىدى بارمۇ قاتارلىق بىر ھېلىقى مەسىلە، ھېلىقى ھوقۇقىي ھۆكۈم مەسىلىسى قانداق ئادالەت بىلەن بىر تەرەپ قىلىنغان بولسا، بىزمۇ شۇ ئىسلاھ قىلىپ قويۇش، بۇ سۈلھ قىلىپ قويۇش مەسىلىسىنىمۇ ئاينى شۇ ئاساستا، قۇرئان ۋە سۈننەتنىڭ روھىغا ۋە ئادالەت بابىغا ئۇيغۇن شەكىلدە ھەل قىلىپ قويۇپ كېلىگلىك. ھازىرغىچە بىر كىشى چىقىپ، مۇشۇلار ئۆزىنىڭكى تەرىپىنى تۇتۇپ، بىزگە ئادالەتسىزلىك بىلەن ھۆكۈم قىلدى، بايا ئۇنداق تەرەپ تۇتتى دېگەندەك بىر نەرسە مەيدانغا چىقمىدى. بىزنىڭكى بۇ پەتىۋا بۆلۈمىدىكى ئۇستازلىرىمۇ ناھايىتى دادىللىق بىلەن تەرەپسىز بىر شەكىلدە ئۆزىنىڭكى مۇشۇ خىزمىتىنى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئاساسەن ھەر چارشەنبە كۈنى يا بىر يا ئىككى مەسىلە، بەزەن 2-3 ئاي تۇرۇپ قالغان مەسىلىمۇ بولدى، يېتىشمەي. چۈنكى بەزى مەسىلىلەرنى تەكشۈرۈپ ئېنىقلاش توغرا كەلگەنلىكى ئۈچۈن، ئۇنداق بىر قېتىمدىلا كەپ قويغۇچە، «ھە، سەن ئانداقكەنسەن، سېنىڭ مۇنداقكەن، سەن ماڭا مۇنچە پۇل بېرىدىكەنسەن، يا سەن مۇنداقكەنسەن» ئەمەس. ھەقىقىي بۇ مەسىلىنىڭكى خاراكتېرى نە، نەدىن قايناقلاندى، بۇنىڭغا شاھىتلار بارمۇ، بۇ كىشى ئىددىئا قىلغاندەك، داۋا قىلغاندەك مەسىلە مۇشۇنداقمۇ دېگەندەك، ھەر تەرەپلىمە مەسىلىنى ھەتتا يېزىق ئارقىلىق مۇراجىئەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەم بۇنى تەكشۈرۈپ، ئۇسۇلىغا ئۇيغۇن بىر شەكىلدە ئەگەر بۇلارنىڭ ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ قويۇش ئۇيغۇن دەپ قارالسا، شۇ پەتىۋا بۆلۈمىدىكى ئۇستازلار ئۇنى چاقىرىپ، ئىككى تەرەپنى، شاھىتلىرىنىمۇ، گۇۋاچىلارنىمۇ ئاڭلاپ، تىڭشاپ، مۇشۇ ئاساستا ناھايىتى ياخشى خىزمەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇمۇ ئۆلىمالار بىرلىكىنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭ بىرسى. يەنە بىرسى ئۆلىمالار بىرلىكى تەتقىقات پائالىيىتى ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز ئەمدى ھېلىقى، بىز بىر دۇنيادا ياشاۋاتىمىز. ئەمدى بىزنىڭكى ھاياتىمىز ئەمدى ھەر خىل شەكىلدە تەرەققىي قىلىپ، ئەتراپىمىزدا نۇرغۇن مىللەتلەر ھەر خىل ھالەتتە ياشاۋاتقاندىن كېيىن، نۇرغۇن يېڭىلىقلار ئوتتۇرىغا چىقىدۇ، نۇرغۇن مەسىلىلەردە، چۈنكى ئىجتىمائىي جەھەتتىكى نۇرغۇن مەسىلىلەردە بەزى دەتالاش، توغرا خاتانى ئايرىش، بىر مەسىلىنىڭكى ھەقىقىي ماھىيىتىنى، نېمە ئىكەنلىكىنى ئېنىق خەلقىمىزگە چۈشەندۈرۈش توغرا كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ يېڭىدىن ئوتتۇرىغا چىققان مەسىلىلەرگە قارىتا دىنىمىزنىڭكى ھۆكمى، بۇنىڭغا مۇسۇلمان دۇنياسىدىكى چوڭ ئالىملار نېمە دېگەن، قۇرئان ۋە سۈننەتنىڭكى روھىغا ئۇيغۇن ئاساستا قانداق بولۇشى لازىم، بىزنىڭكى ھازىرقى شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ مۇھاجىرەتتە ياشاۋاتقانلارنىڭ ئومۇمىي ئەھۋالىغا قارىتا مۇشۇ مەسىلىنى ما شەكىلدە ھۆكۈم بەرسەك، مۇنداق چۈشەندۈرسەك توغرا بولامدۇ؟ چۈنكى ئەمدى بىزنىڭ ئۆزىمىزگە چۈشلۈك بەزى ئالاھىدە تەرىپىمىز بار. شۇڭا بەزى مەسىلىلەرنىمۇ دىققەت ئېتىبارغا ئېلىشىمىز توغرا كېلىدۇ خەلقىمىزنىڭ. شۇڭا مۇشۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ تەتقىقات قىلىپ، چۈشەندۈرۈپ، تەتقىقات ئېلىپ بېرىپ، مۇشۇنى مەسىلەن تېلېۋىزىيە پروگراممىلىرىدا ۋە ھەر خىل سۆھبەتلەردە مۇشۇ ئاساستا خەلقىمىزگە مۇشۇ مەسىلىلەرنى چۈشەندۈرۈش، ئايدىڭلىتىش ئاساسىدا مۇشۇ تەتقىقات بۆلۈمى مۇشۇ خىزمەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭ سىرتىدا ئۆلىمالار بىرلىكى ژۇرنىلى بار، يىلدا ئىككى قېتىم چىقىدىغان مەخسۇس مەسىلىلەر. مەسىلەن، بۇنىڭكى ئالدىدىكىدە سۈننەت. چۈنكى خەلقىمىزنىڭ ئىچىدە مۇشۇ ھەدىسنى ئىنكار قىلىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىزلىرىنى، يول يورۇقلىرىنى، ھاياتى، پائالىيەتلىرىنى يوققا چىقىرىدىغان مۇشۇنداق بەزى ئىنسانلار ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، خەلقىمىزگە مۇشۇ ھەدىس بولۇپمۇ سۈننەتنىڭكى نېمە ئىكەنلىكى، قۇرئانى كەرىمدىن كېيىن قالسا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتىدا ئېلىپ بارغان ئىش پائالىيەتلىرىنىڭكى، بۇ دىنىي ئاساستىكى مەسىلىلەرنىڭ ماھىيىتى نېمە دېگەن ئاساستا مەخسۇس سان چىقاردۇق ئۆلىمالار بىرلىكى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ما قۇرئانى كەرىم توغرىسىدا يەنە ئايرىم بىر سان چىقاردۇق. يەنى يىلدا ئىككى قېتىم ئۆلىمالار بىرلىكى ژۇرنىلى چىقىۋاتىدۇ. يەنە مەرىپەت ژۇرنىلى 20 يىل بولدى. ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن مەرىپەت ژۇرنىلىمۇ ناھايىتى ياخشى بىر شەكىلدە يىلدا تۆت سان، بۇمۇ چىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تەپسىر، بىزنىڭ تەتقىقات بۆلۈمىمىزدىكى ئۇستازلار قۇرئانى كەرىمنىڭ تەرجىمىسى بولمىسۇن، قۇرئانى كەرىمنىڭ تەپسىرى بولمىسۇن ۋە نۇرغۇن دىنىي كىتابلارنى بەزىسى تەرجىمە قىلىپ، بەزىسى ئۆزى يازغان ئاساستا ياخشى ئەسەرلەر ئۇيغۇرچىغا، ئۇيغۇرچە ئاساستا خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشۈۋاتىدۇ. تەتقىقات بۆلۈمىمىزمۇ ئاساسەن مۇشۇ ئاساستا خىزمەت ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى ئۆلىمالار بىرلىكىمىزنىڭ ئەمدى مۇشۇ قىلىۋاتقان ئىشى، ئەمدى باشقا تەشكىلاتلار ھەم جىققىنە ئەمدى ما تەتقىقات ئۇ بۇ ئىشنى باشقىلارمۇ قىلالايدۇ. پەتىۋانى بىر كىشىمۇ بەرسە بولىدۇ. ئەمما ھېلىقى ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئورتاق ئەقىل بىلەن قىلغىنى باشقىچە. ۋە شۇنىڭ بىلەن بىرگە ھەم باشقا خىزمەتلىرى، ھەم بىز بۇ ئۆلىمالار بىرلىك، بىر بىرلىك بولغاندىن كېيىن، ھەم بىزنىڭكى ئورتاق ئەقىل بىلەن ئېلىپ بېرىلىدىغان بىر خىزمەت بولغاندىن كېيىن، بۇنى مۇشۇ ئۆلىمالار بىرلىكى قىلمىسا باشقىلار ياخشى قىلالمايدىغان، كەم-كۆتۈك قىلىپ قويىدىغان ۋە يا شۇ ۋە يا بوش قاپ قالىدىغان مۇشۇنداق مەسىلىلەر ئۈستىدە مۇشۇ يۇقىرىدا دېيىلگەن تۈرلەر بويىچە ئۆلىمالار بىرلىكى ئۆزىنىڭ خىزمىتىنى قەدرى ئەھۋال ئېلىپ كېتىۋاتىدۇ. ئەمدى بۇنى بىراز ئەۋۋەل دېگەندەك ناھايىتى ياخشى ھەم بەك ئوبدان ئاڭلاتقاندەك ئاڭلاتقان بىلەن، ئىشنىڭ ئىچىنى تولدۇرۇش مەسىلىسىگە كەلگەن چاغدا، ئەمدى بۇنىڭ، بۇ بەك تەسكەن. ئەمدى بۇنىڭغا لايىق بۇ خىزمەتنى ئېلىپ بارىدىغان ئۆلىمالىرىمىز لازىمكەن. ئۇنىڭ ئەتراپىدا ئۇلارغا ھەمكارلىشىپ، سەمىمىي ياردەملىشىدىغان مۇنداق يۇرتنىڭ چوڭلىرى لازىمكەن. ئۇ نۇرغۇن ھېلىقى بۇ ئىشنىڭكى نۇرغۇن تەرەپلىرى بولىدىكەن. ئەمدى ئۇ بىر تەرەپ بىلەنلا بۇ ئىش روياپقا چىقمايدىكەن. ئەمدى بىز شۇ قولىمىزدىن قانچىلىك كەلسە، شۇ كەلگەننى قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئۆلىمالار بىرلىكىنىڭكى خىزمەت دائىرىسى بۇ ئاساستا ئېلىپ كېتىلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن.